10-ئۆكتەبىر ياپونىيەنىڭ ئوساكا شەھىرىدە ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى ئەھۋالىغا شاھىت بولۇش ۋە تونۇشىنى ئاشۇرۇش ئۈچۈن پائالىيەت ئۆتكۈزۈلدى. پارلامېنت ئەزاسى مارۇيۇما ئەپەندى ۋە ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان بۇ پائالىيەتكە ياپونىيە ئاۋام پالاتا ئەزاسى ناگوكا تاكاشى، 12 يەرلىك پارلامېنت ئەزاسى ۋە قوشنا شەھەرلەرنىڭ شەھەر باشلىقلىرى قاتناشتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياپونىيە ۋەكىلى، ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ پەخرىي رەئىسى ئىلھام مەخمۇت ياپونىيەدىكى تۇنجى گۇۋاھلىق بېرىش يىغىنىنىڭ ناھايىتى ئۈنۈملۈك بولغانلىقىنى بايان قىلدى. ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى ئىلھام مەخمۇتتىن باشقا، ئابدۇكېرىم ئابدۇراخمان، مۇئاۋىن پىرېزىدېنت ئەھمەت لېتىپ ۋە مۇدىرىيەت ئەزاسى خالمۇرات روزاخۇن يىغىنغا قاتناشتى. ئەھمەت لېتىپ يىغىندا ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئەھۋالى ھەققىدە ئالاھىدە دوكلات بەردى. يىغىندا يەنە ئوساكادا ياشايدىغان ئالتە ئۇيغۇر، ئۇلارنىڭ ئاتا-ئانىسى ۋە شەرقىي تۈركىستاندىكى تۇغقانلىرى قاتارلىق رايوندا ياشايدىغان يۈزدەك كىشىنىڭ شاھىدى بولدى. تۈركىيە جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىنىڭ مۇئاۋىن رەئىسى ۋە پارتىيە باياناتچىسى فايىك ئۆزتۈرك ھۆكۈمەت ۋە مىللەتچى ھەرىكەت پارتىيىسىنىڭ رەھبىرى باھچېلىنىڭ ئۇيغۇرلار ئۇچراۋاتقان زۇلۇمغا سۈكۈت قىلغانلىقىغا ئىنكاس قايتۇردى. ئۆزتۈرك ھۆكۈمەتنىڭ خىتاينىڭ ئۇيغۇرلارغا زىيانكەشلىك قىلىشىغا سۈكۈت قىلغانلىقىنى تەنقىد قىلىپ مۇنداق دېدى: بۇ ئەپەندىلەرنىڭ خىتاي بىلەن بىرەر خۇسۇمىتى بارمۇ؟ يوق. ئەمەلىيەتتە ئۇلار شۇنداق ياخشىكى، ئۇلار ۋە ئۇلارنىڭ ھەمراھى باھچېلىمۇ ئۇيغۇر تۈركلىرىگە قىلىنغان ۋەھشىيلىكلەرگە قارشى تۇرالمايدۇ. ئۇلار بۇ زىيانكەشلىكنىڭ ئالدىنى ئېلىشنى خالايدىغان خەلقئارالىق مەكتۇپقا ئىمزا قويۇشتىنمۇ قورقىدۇ. نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلىرى خىتاينىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىغا سۈكۈت قىلىپ كېلىۋاتقان بولسىمۇ، غەربتىن سىستېمىلىق قىرغىنچىلىققا قارشى يەنە بىر قەدەم بېسىلدى. گېرمانىيە، ئامېرىكا، ئەنگلىيە ۋە فرانسىيە، شۇنداقلا ھايتى، موناكو، ھوندۇراس قاتارلىق 39 دۆلەت جازا لاگېرلىرىغا مەجبۇرىي قامالغان ئۇيغۇرلارنىڭ قويۇپ بېرىلىشىنى تەلەپ قىلدى. لېكىن بۇ تىزىملىكتە ئالبانىيە، بوسنىيە ۋە گېرتسېگوۋىنادىن باشقا مۇسۇلمان دۆلەتنىڭ بولماسلىقى دىققەت تارتتى. خىتاي تەيۋەنگە جاسۇسلۇق قىلغان نۇرغۇن كىشىلەرنى قولغا ئالغانلىقىنى ۋە جاسۇسلۇق ھەرىكىتىنى بۇزغانلىقىنى خەۋەر قىلدى. تۈنۈگۈن خىتاي مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى ۋە باشقا تاراتقۇلاردا تەيۋەنگە جاسۇسلۇق قىلىۋاتقان نۇرغۇن گۇماندارلارنىڭ قولغا ئېلىنغانلىقى خەۋەر قىلىنغان. خىتاي مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ خەۋىرىدە ئېيتىلىشىچە، گۇماندارلارنىڭ بىرى تەيۋەنلىك لى مىڭجۇ بولۇپ، ئۇ خوڭكوڭ چېگراسىدىكى شېنجېن شەھىرىدە يېرىم ھەربىي ھالەتتىكى قانۇن ئىجرا قىلغۇچى خادىملارنى سۈرەتكە تارتقان. پروگراممىدا مەھبۇس كىيىمى كىيدۈرۈلگەن لىنىڭ ئىقرار قىلغانلىقى كۆرسىتىلگەن بولۇپ، كەچۈرۈم سورايمەن. مەن ئىلگىرى نۇرغۇن ناچار، خاتا ئىشلارنى قىلدىم. بەلكىم ۋەتىنىمگە زىيان يەتكۈزگەن بولۇشۇم مۇمكىن، دېگەن. تەيۋەن خىتاي ئىشلىرى كېڭىشى بولسا جاسۇسلۇق ئەيىبلىشىنى خىتاي تەرەپنىڭ سىياسىي ھايانكەشلىكى دەپ تەسۋىرلىدى. كېڭەش يەنە لى فامىلىلىكنىڭ پروگراممىدا سۆزلەنگەن قىسىمنى قانۇنسىز دەپ تەنقىد قىلدى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە غەرب دۆلەتلىرى بۇندىن بۇرۇن جىنايەت گۇماندارلىرى سوتلىنىشتىن ئىلگىرى دۆلەت تېلېۋىزىيەسىدە جىنايىتىنى ئىقرار قىلغان كۆرۈنۈشلەرنى تەنقىد قىلغان. ۋۇخەن ۋىرۇسىنىڭ باشلىنىشى ئورنى بولغان خىتايدا يەنە بىر شەھەردە ۋىرۇس دولقۇنى كۆتۈرۈلدى. بىر شەھەردە پۈتۈن كىشىلەرنى تەكشۈرۈش قارار قىلىندى. خەۋەر قىلىنىشىچە، خىتاينىڭ چىڭداۋ شەھىرىدە دوختۇرخانا بىلەن مۇناسىۋەتلىك توققۇز كىشىدە ۋۇخەن ۋىرۇسى بايقالغان. ۋەقە يۈز بەرگەندىن كېيىن، ھۆكۈمەت بۇ شەھەردە ياشايدىغان تەخمىنەن 9 مىليون كىشىنى تەكشۈرىدىغانلىقىنى ئېلان قىلغان. دۆلەتلىك سەھىيە كومىتېتى ئېلان قىلغان باياناتىدا، دائىرىلەرنىڭ چىڭداۋ شەھەرلىك كۆكرەك دوختۇرخانىسىدىكى سەككىز بىمار ۋە بىر ئائىلە كىشىلىرىدە ۋۇخەن ۋىرۇسى بايقالغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. باياناتتا ئېيتىلىشىچە، پۈتۈن شەھەر 5 كۈن تەكشۈرۈلىدىكەن. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يېقىنقى 20 يىلدا پەۋقۇلئاددە ھاۋا رايى ھادىسىلىرى ۋە تەبىئىي ئاپەتلەرنىڭ تېز سۈرئەتتە ئاشقانلىقىنى، 4 مىليارد 200 مىليون كىشىگە تەسىر قىلغان بۇ ئاپەتلەرنىڭ دۇنيا ئىقتىسادىغا تەخمىنەن 3 تىرىليون دوللار زىيان ئېلىپ كەلگەنلىكىنى خەۋەر قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرىپىدىن خەلقئارا ئاپەت خەۋپىنى ئازايتىش كۈنى مۇناسىۋىتى بىلەن ئېلان قىلىنغان دوكلاتقا قارىغاندا، 2000-يىلدىن 2019-يىلغىچە بولغان ئارىلىقتا 738 چوڭ ئاپەت يۈز بەرگەن. يېقىنقى 20 يىلدا پەۋقۇلئاددە ھاۋا رايى ھادىسىلىرى ۋە تەبىئىي ئاپەتلەر تېز سۈرئەتتە ئاشقان بولۇپ، 4 مىليارد 200 مىليون كىشىگە تەسىر قىلغان بۇ ئاپەتلەر 1 مىليون 230 مىڭ كىشىنىڭ ئۆلۈشىنى كەلتۈرۈپ چىقارغان. تەبىئىي ئاپەتنىڭ دۇنيا ئىقتىسادىغا ئېلىپ كەلگەن زىيانى 2 تىرىليون 900 مىليارد دوللارغا يەتكەن. دوكلاتقا قارىغاندا، يېقىنقى 20 يىلدا كەڭ كۆلەملىك كەلكۈن ئىككى ھەسسە كۆپەيگەن، بوران، قۇرغاقچىلىق، ئورمان ئاپىتى ۋە پەۋقۇلئاددە ھاۋا رايى ھادىسىلىرى كۆپەيگەن. دوكلاتقا قارىغاندا، ئەڭ كۆپ تالاپەتكە ئۇچرىتىدىغان يەر تەۋرەش ۋە دېڭىز شاۋقۇنىنىڭ سانىمۇ كۆپەيگەن.